l'informatique et de la technologie. La technologie, c'est un système dans l'intelligence artificielle qui est machine. L'un deux organismes, deux institutions mondiales, il y a ISO et Unicode. ISO يجي هاد السلمة كتيني الشركة يجي سا لا نورم ISO تاع ذا شو تود سيجي ISO تاع غلات تسيروني لوغان ديراج دي نورم أكنا دينينا تاك بواني تاكي تلها أستفكن النورم أن انسومبل دو ريغل لا تظفر أشو تود سيدي تفاق ويحريشن القماضة الثيغولا لي دومان يا ثيغولا يجي إلا يونو حريش تقولت انتو ثلاثين لي لونغ دو موند أشو خدمني لي لونغ يجي كان أسنت دي كود ثينغالي دي كود كمان كي أم بعد اللي زنكلاسي sur quoi il se base? Il se base sur la notion de territorialité. Il y a un territoire. L'animidana, c'est une série des territoires. Qui خدمنا بالجماعة. من بعد كان des échelles. Là, certaines langues, elles sont mûres. C'est des langues mûres, non matures. C'est des langues mûres. Ça veut dire c'est des langues qui peuvent affronter la vie زمن تبديلات يجاب تثلاين الدوني اما دي السنه ديال التكنولوجي ديال السكيله ديال البزاوان ديال كاع الحاجات كان سنت ديكور يجاب تثلاين كي ثلاث قبايلي لا انت اربعه تلاقي كي مازيغين كي زون كوديفي لو كابيل كان سن قال كاب ils ont codifié تمازيغ نواطلاس من المروك ils ont codifié ثريفي ils ont codifié Tamashak, c'est des langues. Ils ont codifié, quand ils ont les langues berbères. Quand ils sont encore. Ils ont وقبل الدنيا يواشو دوني في 7000 langues à peu près 7000 كال يا 7000 كال ماشي كنت ساعات يزرف انا كنت ساعات قبايلي تزرف قبايلي ساعات زرف انجليزي تنطلماني dans le domaine de la technique ça veut dire qu'elle a le droit d'intégrer tous les outils du monde Windows Linux كاع كيف شكلنا الجماعه تثلاينا كيك شمنت جيوت لا نورم كنت زاف جيوت لا نورم تاع الناس اوتونينس 639 2 أشحال إلا تثلاين داخل أزل 630 يقلا ذايا 6000 إلا 630 هي 630 كيف ثلاث قبايلي وتكيانا كان كماشي بوريان يتكشمال داخل سي غراس à la production c'est pas grâce à la technique c'est grâce à la production musicale à la visibilité du cabine donc la cabine Razawan la musique le chant, le théâtre, l'écrit, il sert à la revendication, et surtout, la revendication populaire politique. Venez, tu sors dans le chemin là. Là, une demande, parce que là, il y a une demande populaire. Bref, chemin. Un bad mythe chemin là, venez, zède mar. Il a toute sa raison, car il a Unicode. Tout ça est Unicode, d'un outil de fois. Les géants mondiaux de l'industrie logicielle. C'est Google, c'est Facebook, c'est Microsoft, IBM, Apple, et regardez que ceux qui sont propriétaires, ça veut dire que le logiciel, ils sont payants. L'ANWIA, ils demandent des logiciels bateaux. Mozilla, Evernote, Linux, Odoo, beaucoup, bon, je ne peux pas les citer, mais il y a énormément. Je suis en train de dire, Doctrine, c'est une fin de s'enfant comme la CLDR. C'est l'Église comme un local data repository. Maintenant, c'est des choses, des données, c'est les données. Ou chériken, ils disent. وشركين كما
des données communes. Locaux. Pourquoi locaux? Ils sont propres à la locale, ils sont propres à la locale, et ainsi de suite. Ils ont créé ce projet, CLDR, أكني غرفان الدونيت عندها وكاديسان توثريت نسن تكشم دي أكني دنيا 639-2 surtout donc ماشي توثريت الدونيت صافي نساء on a une chance on a beaucoup de chance on a beaucoup d'opportunités هي وكذا كي توثريت كي زمرا انت اذن انت صنفارا كي CLDR داخل ايوا شو أكن اللي دوني هذه السورفم زمانة دواء وكسرقي كيش الطبيعي تشوف أي سرينا دي لوجو غفاش تاس تلاش أول نص فرنسي تا اللي دوني سينسفلا يسمى فرنسي لي بروجي دونك اللي دوني يجي ما يفاتش من تار داخل يسورون بارتاجي أتنفضونا les éditeurs du monde on facilite l'accès à tous les éditeurs الطبيعي نكون انا راه كرا الحوايج هكني لان تيتجبد اثر دون لو لوجيسيال لكن لو لوجيسيال ديما خصك تبيني ما توالي ما يفرض موزيلا ستارت في ناس تدير النظام ماشي سي با لي بي اراب كي لون سي با لي غوفرنمون يا با كيلكان كي ابيي وليش وين يخلصون سي لا فولونتي بوبولار تقبيلي تساكي شو حوايج إمذا الناس قدش انت قبيليت يعني خدمت قبيليت لكن خدمني غرفان النظام on va pas demander au gouvernement algérien سنين يدو لا تفكن يدير ما لكن نسكشم قبيليت non ça ne se fait pas comme ça c'est à travers le monde غرفان شتاكي تسنغن توثري يمكن تسنغن توثري celles qui sont agressives et produisent sur le net l'anglais tout la carte اي الشرا وين في حوايج الصلون الانجليزي اتفضل في الانترنت اي غا باسكو هنا خدمن بالطون تمودون ماشي اللي غير النظام ثور كاين لا وين دا هاد الفكره ديال تعرف الا وين دا باسكو عرف نخدمنا على طاس sur le il ne donne pas il ne partage pas ça a quelqu'un qui doit financer nous avons intégré تقريبا intégré شمت كان يسفرن ديك ثاغول تاكي عندها تعرف تشي مال داخل سي بو ايوا شو نغد بوكي يدير يبغي سي لا فولونتي بعد دي لانوي ذاك كاينين اثنا تنشمال داخل مي وين انواع تيستلجن اثنا قام ديالنا كاسب كيمينو غاش مره غاسيني قبيلي ثاب لي زوتي كو جي هذاك السواليم ذاك فايرفوكس ينقص قبيلي الشواليم فايرفوكس هذاك الشواليم ذاكي تستقبيلي استخدامها في ne me gêne pas يعني عندها استخدامها ماشي لمن يمكن ce sont ces outils que j'utilise ces logiciels que c'est des فشكايه يستقداشا اكن ما راتيش كيفغا الكبانيين dans les entreprises algériennes dans les institutions dans les ministères si on a un projet c'est ces outils que j'utilise pour faire mes projections grâce le contenu داخل français mais les interfaces ça n'empêche pas d'utiliser il n'y a pas une loi qui interdit d'utiliser des outils straight je les utilise partout que ce soit dans les institutions publiques algériennes non chez les privés ou كذا يشقداشا هكا نكمل ناد إزوير والسيل دار نتسكشم ياك لكن أثناء كان يدير مسايون لما أثناء شقعني CLDR كامن داتا CLD كامن لوكال داتا ريبوزيتوري c'est l'entrepôt des données locales communes c'est-à-dire فينا ذاك وفين يسفكر وشركين اللي جاني أثناء كان يرد شقعان أكثر مثلا باسكو chaque année il y a des mises à jour شقعنا بدنا ناضي يلدي صار يدير إلى قد الشمال دي الوالي عندك دونك الوالي تسجل الانترفاس تشكيك شما وكي ماشي نكوني في خدمة هكا أثناء ذا حرقنا هذا الشمال داخل أكنا تزرم ذا شوي لان داخل ولي في أكنا تواليم ذا شوي لان داخل فيا
تقبايليت بيت تيشكيك شمال داخل عاد شوالي باش تفهم ما شوالي إذا شارنا الديسبلاي ما تفتحنا بيدوا les langues du monde. Nous avons transcrit toutes les langues du monde تقبايلي. la Khazit, la Chinese, la Dangmi, si vous ne connaissez pas ces langues. Nous les avons retranscrits تقبايلي. الدرس اللي حيجني قلنا داخل تصور غير. Les données qui seront utilisées par tous les logiciels, Windows, Word, tous les logiciels vont récupérer ces données. خاطر يسمون تمورا لنا sur les outils. يسمون التمدينين، يسمون les monnaies, يسمون les systèmes d'écriture à travers le monde. كلا les symboles, كنا قاسم toutes les icônes, les noms des icônes, etc. Il suffit ici. C'est un projet officiel avec Unicode qui concerne la langue kabyle. نكمل دونك مسألة de localisation des outils. Parmi ces outils تفكر مدية des exemples نفكر مديان فايرفوكس سينو ديميني يواش تقبايلي لانويا كروم مثلا هادي تدو كروم جوجل هادي تدو دا نص تقبايلي إلا وقات شوالي مزدادي وقي قامنا سيفير إيفرنوت وقي il permet de saisir des notes et de les partager. Si par exemple je me déplace dans le cadre de mon travail, si je prends mes notes et quand je prends mes notes, je les partage avec mes collègues en ligne. C'est un outil par exemple de messagerie. أشوفوا وجه كسوي مدي وزارس كسوي موسى أشوفوا هارو هذا وشيرو هذا غيزان. Vous utilisez la messagerie, vous envoyez. C'est un outil de messagerie stabilisé. Un calendrier stabilisé. Et c'est un calendrier. Fourard, maillot, magras, et ainsi de suite. Stabilisé. Donc, je m'assure de ça, je peux organiser mon travail à ma réunion. هذا مؤشر خدمة كيف ثانيا ثمانينوث هذا ما كان شوف مرمي سي غير ثقارة تزوالة ثقارة ثقارة وقال ce sont des outils nous les avons localisés أولا التقبايلي ils sont en libre téléchargement sur internet وإذا يبغان الشمال دون internet peuvent les télécharger هذا نسقط شنو التقبايلي هذا زمرات تفكرام ديال النظام لا نيسناس النظام ونجارة غاسيني نكون ثاغلت نوريد chaque domaine nous l'avons touché هذا واقي ذا مديا واقي c'est une plateforme de jeu تقبايليت هكا قارناس بلوكي une plateforme de jeu كشما لا مشينا نورارا داخل دولارا عرفت التفاوض يدير ولا يدير شان وزو باقي ولا لا شي طحان تسمك داخل بو دو ماتيماتيك هكا باقي نريد امش واقي كاين لي لونغ فيغمار ثرا يطف ودي كنا يوضع لها الشيس هديويه توكا يوضع لها الشيس اذا كاس فكا دولاري وراش السينيا 45 أنت في سنوين السنة سلكا أريد أكا دورارا ستبايف ثلاثيس ثوسنا ثوسنا هكا ثلاثيس ثوسنا ذاكي ذراني دي قارشة لا يخدم هكا ذاكي ما إنك ما إلا ورسالة جيرما قام جيرما ما إلا ورسالة جيرما إذا قد يروح 0 دوغري دونك كيف تبغى ذاكي هذا يروح 0 دوغري شو غادي يروح أكل بعد ما نمولاش ما إلا ورسي جيرما هذه يخفض أقروة سفيرة 90 دوغري 90 تسنيو سينيا سلكا ذورا نستقبلي ديس توسنك إيوا عشان غير كاين لن دقسي قلنا الثقة لن ورا النظام
وقي السرير أفكرون سيروا مزاوان خمسير بونكم أكلا تزيبا وقي لم يميران قي تزيبا أمشاري وضع لقي أسينا أزار زداد أزار سنتيكال أرزداد يخيف قام أرزداد أرزداد هذا أرزداد بشري وضع لقي سيني أرزداد بعد سيوث تيكال بعد مثل أخذ أرزداد أسينا الزيب صزما من بعد كمل أرزداد من بعد أليزي سيفوس من بعد ألي كمل نورمالمون سي بون مازال أليزي ألي كمل أرزداد ألي هكا الهان دولارا يوراش السقلايل ماشي عاش يوراش ولا يكوني Il y a des choses qui sont compliquées, mais il y a des choses qui sont compliquées. C'est des niveaux. Le jeu, c'est un jeu éducatif, mais c'est des niveaux. Ce sont des jeux éducatifs. سينا نروح قبالة الزي أرزداد الزي سيفوس الزي صدمات أنو كمل قبالة أويثي غمار تاين تفسنيوين نسنا كيف سنيوين هذه غاسوي غرارة ما يرى دو غوي سينا غوي كذا إذا بونت دي دوغري سنا نتاكم ودي تلاحظ زراندش هكا صبيه ودورا أنك سودن تسوسنا كيس قبايل الآن أكناد الطفل سيتما أكيد الناس قليل أمو موالين توسناك دو ماتيماتيكي ديفران ما يقيم ذا موال أما الليكسيك il n'est pas fait ويتواخدم أكنا ثاني مثلا مرة tout le monde هذا وين لي مات شيخ خميس وفلا وداش هذا شيخ خميس دونك إيوا شو يتواخدم مليا هذه السنة توسناك pour produire ماشي دي قيمة غورس توخدم لونسينيون يتوخدم ليلاد يتوخدم pour des gens mais ماشي في مقرب كان ماشي تا مغري وفي قراءة كنقارن أنا رومان ونقال خاطر قدام سي بور برودوي اوت شوز دونك نكوني ندندب كوال ما قايل لا نديرو السلاح عندها إلا كنستكشميدنا لداخل أكنا ضرب الصين أكنا دا الزرن أكنا كنيسين مثلا أتزل توثريت توسنات لا لونغ سيونتيفيك أتزل عاد نكمل دوك السيدي ديال النظام إلا يون لو سيت تاكني وي ذا شو كني دي سميك تاي وي ذا شو هو ذا كمين السنات أتولى ذا أكوا رسوم الصح كمين السنات Alors, donc il regarde marqué à l'héros et je vais partager. Envoyer. Ok. Je mets un nom fait ou left. C'est un réseau social comme Facebook. Comme vous savez, il y a beaucoup de réseaux sociaux, les jeux donc ouverts, il y a Marra, il a Facebook, il a VK, Facebook, l'américain VK Narus. Ou Narus n'a pas fait Facebook a dit nous sommes déjà en contact à dire au là. voyez أكنا نغتنمي في شكيك شمنا الآخر هذا نغتنمي vont s'habituer au lexique. Le lexique nous l'avons pas créé. Nous on n'est pas des spécialistes. Nous ne sommes pas des spécialistes dans la langue. مش يكوني ماشي دي مسنون توثلي نساوي دي موالين يخدم وقال يغرى توثلي أدناوي موالين نسكشميتنا الآخر نعرف بروفيل لما غنو نسكشميتنا الآخر ونصوصوا يا قرينا من بعد عندنا مشاريع فقط ما فيش كيس قداش أزطان ودي أزطان ريزو سوسيال أزطان تمدي أزطان تمدي هذه واحد يسقداش يوثنوا يسقداش الفرنسيس يزرب باللي السغون اللي وين إلا لكن داكي بروفيل باسكو سي فيزوال يوثنوا من ديال الفرنسيس يزرب باللي هو كي بروفيل خاطر يجدي لها هو كذا كايس
ما يروح على يوثنوني ما يروح حاجة سيني envoyer أزل partager الضوء envoyer donc recevoir رمز ارتقى هكا غفايا كيف نشتني دنيا فنشتري دنيا l'utilité d'utiliser ces outils خاطر ساكو السامبيجان لا ضرا المزيان تقداشناك يفشكي أنا ويلا مزيان أشحال إلا نبي وشمنا فيسبوك سبات لا طونج داش هذه المقارنة تسويو الناس توجد جملة نفس قداشن لي زوتيات يفشكي يشكي دان يفس قبيليت هذا يروح هذه يبدل هذه يبدل ثلاث يا ماشي دايرة إلا دونك تشكي ماشي دايرة دونك سي بور فوار أثا même le site officiel il est le site internet officiel il est en quel يغال داك القبيل الزوز هذا السوق السفيرو c'est une fenêtre un peu particulière c'est une fenêtre vous savoir partager et ainsi de suite il y a des choses qu'on ne peut pas traduire parce que sont techniques هذا القبيل ذاك هذا من ثلاثين مماطل قالت ثلاثين تقبيل في زمان تفضلت ثلاثين اشو تنقل c'est la terminologie داول مين تستخداش هي لا سين تسك داخل رانا داخل لو مسنون تاع حاشا انا اين اللي لاني مسنون ولا يا دي مانيير comment créer des néologismes نكون واحد تسوي في يدون السروسه كان يكون يمسلي نتسوي دي مسلين نرثنا الاخر يمسلين اني اخن تاع هاد الكلام ديال النظام اكلا تسجد ان تو ثلاث ماشي حاشا غادي نشتاقي الى اخر لكن تولي تمسيرين ان تو ثلاث des leçons des cours sur la langue aussi il a été investi dans une plateforme d'apprentissage en ligne c'est karnasokia.org ثم نبدا القبيل نرتي دار القبيل اشوف خمينا راه في السين الصح بدو ديال زايكس وسنيره من تيمسير ما سنيره ماشي ديكسبلوراسيون يرمودن الموسي لاتيفيتي يثران يثير اطوال وكاين كاع شويه من هذا كيما الدواء في الانجليز الانجليز لا ليبريري عرفتو هاد نادير اين يتوارون في التغيير القربان ثوري غالك نوال لا تقدريه التشوالي ما يخلي كان ثالث ثلاثة تمسيرين هذا يفوس نص مرسن تقديري تثلاث وقي نعمر مزداد إلو كان الكيران تقديري في مزيخ وقي هناك نيسوفون يسلمد نقي قيث الدقس يسلمد سوفون دونك التمسير تاعنا داخل وكذا نقراو نيسم ربحي alors non je n'ai pas demandé l'autorisation كنا الشمال وكان نقراو نيسم اشوف الشمال تاع داخل داك التمسيري تو غزال هكا هذا التمسير هكا دونك هذا اللي سني que nous avons numérisé à un certain moment دي يستقصي يديني إذا شفتو سنت نتمسيرين هكي أسينيو التاسشة هذه ديالو يديني يلا ما ولا شغلي فارتيكل النظام ce sont les messages d'interaction يقال في ماشين تيا قدو مدان قبيلي تمسليك قبيلي مثلا داير دوال في كاس الناس تاثيري نايدا لا ماشي ذا نشتا ما ولا شغلي فارتيكل النظام أظهر ارتيكل النظام تمشي هذاك تمسليت غا في لوغا نتيرا ايوز برافو هذا الدول كلها تمشي هي ainsi de suite savez quand on intègre alors comme vous constatez c'est pas moi qui a créé le cours moi je maîtrise la solution تمشي فني عرفت هذا ايوا خمني من ولا il suffit juste de donner
de demander autorisation à l'auteur, est-ce que je peux l'introduire. Veillez l'année. Ok. وكذا مزيانة لم ندقش وجميع غير تفكرك وأين يتواخذ منه الدقشيلة هذا هواية سي لو سيت اوفيسيال دو موزيلا هذا mozilla.org كونوا ما تروح مخا ما تسمع كي mozilla.org vous n'allez pas voir le site قبيلي انك بار ديفو يروح على القبيلي امشي دياقل كذا قبيلي باش ما في شي قبيلي c'est à travers mon navigateur parce que le navigateur il n'en fait pas sinon تقبيلي يوفى تقبيلي في بويات قبيلي ok وكي c'est le site internet un Firefox كون اكتشك ديفا ما لا فايرفوكس ينكس فرنسي سيك ديفا فرنسي تبغي لا توالس طبيعي تدير الدبسه تروح على الكثريين اتقلب الدقي ثقبي ادير حتى ما شحال كثريين الا ندير ما شاء الله جوستومون une cinquantaine يا رسم تقبيلي يا رسم تقبيلي باش انا داخل تانجليزي الالماني الطلياني لي لونغ لي بلو فيزيبل او موند تعرف ولاش الجزائريه تاقي لو تاكس واش تعرف il y a beaucoup d'outils techniques l'arabe n'existe pas donc اشوف واش بدنا نشتغل le caractère de transcription. Qu'est-ce qui nous a facilité l'accès à la technologie? C'est le caractère latin. تعرف ظهور تفينا ظهور تفينا ظهور تعرف شنو هو vous زمير ما تولي vous ne pouvez pas voir il y avait un message tout à l'heure تشكي نبض على NLP c'est natural language processing le traitement automatique des langues dans l'intelligence artificielle لينا ديفينو كونوا تسوالي مثلا ذوك تيمبان كاينو تنتماكا الصارف pour des raisons idéologiques نيك ما دينا تنتاليو الصارف c'est pour des raisons purement techniques et scientifiques je sais زرير وغورن يلا ندفع dans le traitement automatique ils sont face à des problèmes énormes avec toute l'armada qu'ils ont pu financer, tout ce qu'ils ont ouvert l'université aux Arabes au Qatar, normalement ils venaient dans le Qatar, financé par, aussi en partenariat avec les Américains, c'est pour accélérer l'accès de la langue arabe vers ces outils, ça ferait. Il ne s'agit pas uniquement de finances d'argent, mais aussi la prédisposition de la langue à intégrer ces outils. خاطر l'un de certains empêchements قبيلي ولاش ما يقيموا نقراو نتيرا غلاتيني اللي كما كاين الا كثره d'ici 3 ans 4 ans 5 ans tout l'ordinateur اليوغال اكو شي كيما اليوغال قبيلي زمري يسمح لا ديبا هذه هي الديبا هذه خاطر هي الديبا Alors, Wadi, c'est un exemple aussi de Fikir, c'est d'un site internet, Wadi, il est officiel, hein? C'est pas nous qui avons réalisé le site. Je ne sais pas qui fait le site. Les Américains, ils font c'est leur société, Canas Mozilla. Nous connaissons la réalité qui est très belle. Alors, c'est un dinateur, vous pouvez, ce sont des technologies ouvertes. Tout le monde peut participer. À chacun, tout le monde, donc n'importe qui peut se connecter et écrire n'importe quoi. Il y a des règles. Et là, il qui va valider. Donc, il y a des qui qui surveillent. Ils vont surveiller. Donc, خاطر يجمع ديك شي مباراه كيستخسر خدام هكا وهادو يجميرا غادي يري تلا لا سيرفيلانس donc il y a des gens il y a des ce qu'on appelle des administrateurs ils surveillent quelqu'un qui envoie une traduction il est fausse va pas